ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 6-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، بۇنىڭغا قاراڭكى، ئېكراندا تەيۋەن ۋە ئامېرىكىدا شى جىنپىڭنى پەرۋايىغا ئالىدىغان بىرمۇ ئادەم يوق. جىم ئولتۇرۇپ، شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى كۈتۈۋاتىدۇ. ئەسلى ماۋزۇ، شى جىنپىڭنى پەرۋايىغا ئالىدىغان بىرمۇ ئادەم يوق. 1 دوللار خەجلىمەي، بىر ئەسكەر چىقىم قىلماي، رەئىس شى جىنپىڭنىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى كۈتۈۋاتىدۇ. پىرېزىدېنت لەي چىڭدې تەيۋەن چۈشىنى كېڭەيتىۋاتىدۇ. ئامېرىكا بىلەن كېلىشتى. مۇشۇ جۈملىلەر بۈگۈن 6-ئاينىڭ 2-كۈنى، ۋەتەنداش، يۇتۇب 2 سائەت ئىلگىرى ھالقىلىق پەيتلەر تور بېتىدە ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئافرىقىدا 36 دۆلەت ھەرىكەتكە كەلدى. ھەربىي بىرلىشىپ، ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ئامېرىكا تىغ ئۇچىنى بىۋاسىتە رۇسىيە ۋە جۇڭگوغا قاراتتى. تەيۋەن جۇڭتيەن تىۋى. 6-ئاينىڭ 2-كۈنى يۇتۇب. ئېكراندا يەنە بىر خەۋەر. ئۇرۇش ئۆرلەشكە باشلىدى. رۇسىيەنىڭ مۇھىم نىشانلىرى ياكى ھەربىي نىشانلىرى تارمار قىلىندى. ئەسلى ماۋزۇ مۇنداق. ناتوغا ئەزا ھەر قايسى دۆلەتلەر رۇسىيەنىڭ ئىچكى قىسمىدىكى ھەربىي نىشانلارغا ھۇجۇم قىلىشقا قوشۇلدى. فرانسىيە ئەسكىرىي قىسىملىرىنىڭ ئۇكرائىناغا كىرگەنلىكى دەلىللەندى. دىنو برادېرس تور بېتى، 6-ئاينىڭ 2-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. بۇنىڭدىكى ئىككى مەسىلە، بىر مەسىلىنى ئېغىزغا ئالايلى. مەسىلەن، ئافرىقىدا 36 دۆلەت ھەرىكەتكە كەلدى. بىرلىشىپ ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. بۇ جەرياندا ئامېرىكا قوشما شتاتلىرى تىغ ئۇچىنى رۇسىيە ۋە جۇڭگوغا قاراتتى. دېمەك، ھەرىكەت شۇنداق بولىدىغان بولسا، ھازىر ئافرىقادىن ھەم رۇسىيەنى ھەم جۇڭگونى قوغلاپ چىقىرىش. دېمەك، ئافرىقىدىن رۇسىيە، جۇڭگونى قوغلاپ چىقىرىش دېگەن سۆزنىڭ مەنىسى مۇستەملىكىچى دۆلەتلەرنى قوغلاپ چىقىرىش. ئەمدى ئوتتۇرا شەرق توغرىسىدا تۈنۈگۈنلەردىن ۋەتەنداشلار بىلەن سۆزلەشتۇق. شۇنىڭغا قارىغاندا، ئوتتۇرا شەرقنىڭ ئىشىمۇ ناھايىتى جىددىي ۋە پات ئارىدا جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرا شەرقتە پۇت تىرەپ تۇرۇش ھوقۇقىدىن مەھرۇم بولىدىغاندەك. بۇ قېتىم بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئوتتۇرا شەرق دۆلەتلىرى ۋە جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەر ۋە مۇناسىۋەتلەرنى قانداق كېڭەيتىش ۋە قانداق پۇل بېرىش ۋە قانداق ياردەم بېرىش، مۇشۇ بەلكى ئاخىرى شۇ كۈن دېدۇققۇ، ئەڭ ئاخىرقى پاخال، جان قۇتقۇزۇش پاخىلى. يەنى ئوچۇق ئېيتقاندا، ئوتتۇرا شەرق دۆلەتلىرىگە يالۋۇرۇش، يېلىنىپ يالۋۇرۇش. ئوتتۇرا شەرقتە جۇڭگونى قوغلاپ چىقالماس. لېكىن ئەمەلىيەت تامام ئۆزگەردى، ۋەتەنداش. بۇ قېتىم ئىسرائىلىيە خاماس ئۇرۇشى بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرا شەرقتىكى رولى، ئوبرازىنىڭ نېمە ئىكەنلىكى تولۇق ئىسپاتلاندى. مەسىلەن، ئىران راكېتا بىلەن ھۇجۇم قىلدى. مەسىلەن، خاماس راكېتا بىلەن ھۇجۇم قىلدى ئىسرائىلىيە زېمىنلىرىغا. ئىران جۇڭگونىڭ دوستى، خاماسمۇ ھەم ئوخشاشلا جۇڭگونىڭ دوستى دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. شۇڭا ھازىر پەلەستىن مۇستەقىللىقى ئىككى دۆلەت لايىھەسىنى كۆتۈرۈپ چىقىپ، شى جىنپىڭ ئوتتۇرا شەرقتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى بىلەن قارشىلاشماقچى بولغان ئىدى. بۈگۈن ئەمدى يېتىپ كەلدى ئافرىقا. ئافرىقادا 36 دۆلەت بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزدى. بۇ سىياسەت ياكى مۇشۇ تاشقى سىياسەتتىن پايدىلىنىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئافرىقادىن جۇڭگونى ۋە رۇسىيەنى سىقىپ چىقىرىش كېرەك. مەزمۇن شۇ، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزدە ئەمدى ئۇكرائىنا بىلەن روسىيە مەسىلىسى ئۆتكەندە نېمە دېدۇق؟ تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى قويۇۋەتتى. ھەربىي قورال-ياراغلارنى روسىيەنىڭ ئىچكى قىسمىغا ئىشلىتىشكە قويۇۋەتتى دېدۇق. بىز دېدۇق، سىياسەتتە ناھايىتى زور ئۆزگىرىش، ئۇكرائىنا روسىيە مۇناسىۋىتىدىكى سىياسەتتە ئىنتايىن زور ئۆزگىرىش دېدۇق. مانا بۈگۈن يەنە بىرىنچى بولۇپ فرانسىيە ئەسكىرىي قىسىملىرى ئۇكرائىناغا كىردى دېگەن گەپ چىقىپتۇ. ئاندىن ناتودىكى دۆلەتلەرنىڭ ھەممىسى ئوتتۇرا ئاسىيا، نېمە، كەچۈرۈڭلار، دۆلەتلەرنىڭ ھەممىسى روسىيەنىڭ ئىچكى زېمىنىدىكى نىشانلارغا ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ ھۇجۇم قىلىشىغا قوشۇلدى، دېدى. مانا بۇ ھازىرقى جاھاننىڭ ۋەزىيىتى، ۋەتەنداش. يۇقىرىقى بىر ئابزاس جۇڭگونىڭ ۋەزىيىتى. كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. 1 دوللار خەجلىمەيدۇ. بىر ئەسكەر چىقىم قىلمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى، يەنى شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ، دەيدۇ. بۇنى بىز سىياسەتتىكى ئابستراكت مەيداندىن سىياسەتتىكى كونكرېت مەيدانغا ياكى كونكرېت مەيدان بىلەن ئابستراكت مەيدان ئوتتۇرىسىدىكى مۇشۇ بەلباغدا جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزىنى ئۆزىگە ھالاك قىلىشقا ئىتتىرىشتىن ئىبارەت خەلقئارا تەقەززالىق ۋە خەلقئارا كۈتۈش ھازىر تەييارلىنىپ بولدى، دېدى. ئەمدى تۆۋەندە سىلەر دەل شۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر لېكسىيەنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار. خەتەرلىك سىگنال چېلىندى. جۇڭنەنخەي ئالاقزادە بولۇشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 1-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا ئۆي، ئىمارەت، ئىقتىسادىي پارتلاش خاراكتېرلىك ۋەقەلەر يۈز بېرىپ، 2 يىلدىن كېيىن بۇنىڭ زەربىسىدىن كېلىپ چىققان، ۋەتەنداشلار، كەڭ كۆلەملىك پۇل مۇئامىلە كىرىزىسى ھازىر جۇڭگو جەمئىيىتىگە يېقىنلاپ كەلدى. ئۆي، ئىمارەت، ئىقتىسادىي پۇل كىرىزىسى، يەنى پۇل مۇئامىلە كىرىزىسى بىر نەچچە يىللاردىن بۇرۇنلا ئالدىنقى شەرت قىلىنىپ، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشنىڭ ئالدىنقى شەرتى قىلىنغانىدى. ھازىر بۇ دەۋر يېتىپ كەلدى، ۋەتەنداش. تۈرلۈك ئالامەتلەر كۆرسىتىپ بەردىكى، بۈگۈنكى كۈندە جۇڭنەنخەينىڭ ئالدىغا قويۇلغان ئىقتىساد مەسىلىسى ئىنتايىن ئېغىر. 2-3 كۈندىن بېرى مۇشۇ توغرىدا، مەسىلەن، مالىيە توغرىسىدا سۆزلەشتۇق. جۇڭگودىكى جىددىيلىكتىن ئېيتقاندا، ھەقىقەتەن شۇ ئىسپاتلانغاندا، بۈگۈن مۇشۇ جۈملىلەردە تېخىمۇ چوڭقۇر ئىسپاتلاندى. جۇڭنەنخەينىڭ ئالدىدىكى ئىقتىساد مەسىلىسى ئىنتايىن ئېغىر. ئۆي، ئىمارەت ئىقتىسادىدىن تارتىپ يەرلىك ھۆكۈمەتلەر قەرزىگىچە، بانكىلاردىن تارتىپ بارلىق پۇل مۇئامىلە سىستېمىسىدا كىرىزىس بۇ ھالقىدىن يەنە بىر ھالقىغا تۇتىشىپ، باغلىنىپ، جۇڭگو دائىرىلىرى ھازىر بۇنىڭدىن قۇتۇلۇپ چىقىشقا مۇمكىن بولمايدىغان بىر ھالغا كەلدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەت ساھەسى ۋە جۇڭگو ئىقتىسادىنىڭ ھازىرقى ئەھۋالى مەنچىڭ خانىدانلىقىنىڭ ئاخىرقى دەۋرىدىكى ئىقتىساد ۋە جەمئىيەت ئەھۋالىغا تامامەن ئوخشاپ قالدى. بۈگۈنكى جۇڭگو جەمئىيىتى 1911-يىلى، 12-يىللاردىكى جۇڭگو جەمئىيىتىگە تامام ئوخشاپ قالدى. ئۇ ۋاقىتتىكى ھاكىمىيەت مانجۇلار ھاكىمىيىتى، بۈگۈنكى ھاكىمىيەت خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ ھاكىمىيىتى، پەرقى يوق. شۇ دەۋر 19-ئەسىرنىڭ 10-يىلى، 21-ئەسىرنىڭ، 20-ئەسىرنىڭ 10-يىلى، 21-ئەسىرنىڭ 20-يىلى ئىككى ھاكىمىيەت، ئەينى چاغدىكى مەنچىڭ، مانجۇ، ئەندىكى جۇڭگو كومپارتىيە ئوخشاپ قالدى. دېمەك، ئاغدۇرۇلۇش دەۋرى، گۇمران بولۇش دەۋرى ئوخشاپ قالدى دەيدۇ، ۋەتەنداش. تەرەپ-تەرەپتە كىرىزىس ھازىر جۇڭگودا. ھەر قانداق بىر توقۇنۇش خاراكتېرلىك ۋەقەلەر يۈز بېرىدىغانلا بولسا، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشنىڭ پۇرسىتىنى ياراتقان بولىدۇ. ھەر قانداق بىر توقۇنۇش بىر يەردە يۈز بەرسىلا بولدى. ياراتقان بولىدۇ. جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى بىر نەچچە يىل بۇرۇن يىمىرىلگەندىن كېيىن، بېيجىڭ ئامال قىلالمىدى. بۇ كىرىزىسنىڭ ئۈزلۈكسىز كېڭىيىشىگە ئەگىشىپ، بۈگۈن ئەمدى جۇڭگودا پۇل مۇئامىلە سىستېمىسى، ئەڭ قورقۇنچلۇق پۇل مۇئامىلە سىستېمىسى گۈمۈرۈلۈشكە، گۇمران بولۇشقا يېتىپ كەلدى. پۈتكۈل جۇڭگونىڭ ئومۇمىي ئىقتىسادى قۇتقۇزغىلى بولمايدىغان بىر پەللىگە يېتىپ كەلدى. ئاخىرى شى جىنپىڭ دائىرىلىرى ئورنىدا ئولتۇرالماي قالدى. جۇڭنەنخەي ئالاقزادە بولۇشقا باشلىدى. بولۇپمۇ 5-ئاي، مۇشۇ ئاي كىرىپ كەلگەندە، جۇڭگودا دۆلەت مەھكىمىسى، جۇڭگو مەركىزىي بانكىسى بىر قاتار بازار قۇتۇلدۇرۇش سىياسەتلىرىنى ئوتتۇرىغا چىقىرىپ باقتى. ھەتتا پۇل مۇئامىلە ساھەسىگە مەسئۇل بولۇپ ئىشلەۋاتقان جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى خې لىفېڭ ئاگاھلاندۇرۇش بېرىپ، پۇل مۇئامىلە سىستېمىسىنىڭ خەتەرلىك لىنىيەلىرىنىڭ يېقىن ۋە ئوتتۇرا مەزگىللىك نىشانى پۇل مۇئامىلە ساھەسىدە ساقلانغان خەتەرلىك مەسىلىلەرگە يۈزلەندى، دەپ ئاگاھلاندۇردى. يەنى بۇ ئاگاھلاندۇرۇش، سىلىق سىپايى ئاگاھلاندۇرۇش، ئەمەلىيەتتە بارلىق ساھە، مەسىلەن، پۇل مۇئامىلە ساھەسىنىڭ بارلىق ساھەلىرى خەتەر يوشۇرۇنۇپ كەلگەن، ئاشكارىلانغان بىر پەيتكە، يوشۇرۇنغان خەتەر ئاشكارىلانغان بىر پەيتكە دۇچار بولدى. 5-ئاينىڭ 21-كۈنى جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ سىستېمىلىق پۇل مۇئامىلە سىستېمىسىدا خەتەرلىك ئەھۋاللار پارتلاپ چىقىشنىڭ ئاساسلىرىنى چىڭ تۇتۇشنى تەلەپ قىلدى. ياكى بىرىنچى قەدەمدە چىڭ تۇتۇش، بىرىنچى مەيدان، بىرىنچى لىنىيەدە چىڭ تۇتۇش، كېڭىيىپ كەتمەس. ئەمدى بۇ سىياسەت، ۋەتەنداش. كونكرېت ئىقتىسادنىڭ ئەھۋالى ئەمەسكى بۇ. كونكرېت سىياسەتنىڭ، ئىقتىسادنىڭ ئەھۋالىغا ھازىر سىياسەت بىلەن تاقابىل تۇرۇش. ئىككىسى بۇ مەيداندا ئىككى نەرسە، ۋەتەنداش. ياكى ئىقتىساد، سىياسەت بىر نەرسىنىڭ ئىككى تەرىپى بولسىمۇ، لېكىن ھەر ئىككىسىنىڭ ئۆز ئالدىدا خاس مەيدانى بار، ۋەتەنداش. ئامېرىكىدا ياشاۋاتقان جۇڭگولۇق ئىقتىسادشۇناس لى خېچىڭ تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى. خې لىپىڭ تىلغا ئالغان ئۆي ئىمارەت ئىقتىسادى، يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قەرزى، ئوتتۇرا كىچىك پۇل مۇئامىلە ئورگانلىرىنىڭ ئۈچ تەرەپلىك خەتىرى ئىچىدە ئۆي ئىمارەت ئىقتىسادى مەركەزلىك، يادرولۇق خەتەردۇر. چۈنكى جۇڭگونىڭ ئىقتىسادى، جۇڭگو پۈتۈن دۆلەتنىڭ جۇڭگو ئىقتىسادى، ئۆي ئىمارەت ئىقتىسادى. مەسىلەن، ئۇنىڭ چەت ئەلگە ئېكسپورت قىلىش، ئىمپورت قىلىش سودىسىمۇ، بۇمۇ بولىدۇ. ھەر قانداق دۆلەتتە بولىدۇ بۇ ئىش. لېكىن ئۇنىڭغىلا تايىنىپ قالالمايدۇ-دە بىر دۆلەت. دۆلەت بولۇپ تۇرۇشى بىرلا تاشقى سودىغا تايىنىپ قالالمايدۇ، ۋەتەنداش. شۇڭا جۇڭگودا ئۆي ئىمارەت ئىقتىسادى بۈگۈنكى كۈندە جۇڭگونىڭ ئەڭ نېگىزلىك، ئەڭ ئاساسلىق ئىقتىسادى ئىدى. ھازىر خەتەر دەل مۇشۇ يەرگە يېتىپ كەلدى، دەيدۇ. ھازىر خەتەر دەل مۇشۇ يەرگە يېتىپ كەلدى، دەيدۇ. بۇنى كىم دەۋاتىدۇ؟ بىرى پۇل مۇئامىلىگە مەسئۇل خې لىپىڭ، ئىككىنچىسى ھەم ئىقتىسادقا مەسئۇل دۆلەت ۋەزىرى لى چاڭ دەۋاتىدۇ. ئۈچ تەرەپلىك خەتەر ئىچىدە ھازىر ئۆي ئىمارەت ئىقتىسادى كەلتۈرۈپ چىقارغان ئەڭ زور كىرىزىس جۇڭنەنخەينىڭ ئالدىغا قويۇلدى. تارماقلار، ئۆلكىلەر دەرىجىلىك ئىقتىساد يىمىرىلىش، گۇمران بولۇش، بۈگۈن ئۇنداق، بۈگۈن بۇنداق سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. ئەمدى بۇ مەسىلىلەر جۇغلىنىپ، جۇڭنەنخەينىڭ بوسۇغىسىغا كەلدى، دېدى. بۇ يەردە ئىككى نەرسە بار. بىرى، سەن سىياسەتنى قانداق يۈرگۈزدۈڭ؟ بۇ ئىقتىساد بۇنداق بولمايتتى، سەن سىياسەتتە خاتالاشتىڭ. ئىقتىساد گۇمران بولۇش گىرۋىكىگە كەلدى. مانا جۇڭنەنخەي ئەمدى سېنىڭ بوسۇغاڭغا كەلدى. جۇڭگونىڭ يۇقىرى قاتلام رەھبەرلىكى جىددىيلىشىپ كەتتى. ئەمەلىيەتتە، ئەھۋالنىڭ ئېغىرلىق دەرىجىسى سىستېمىلىق پۇل مۇئامىلە خەتىرى قاتلىمىدىن ھالقىپ چىقىپ كەتتى. ئەسلى سىستېمىدىكى ئىقتىساد، پۇل مۇئامىلە سىستېمىسىدىكى خەتەر ھازىر بۇنىڭدا ھالقىپ چىقىپ كەتتى. نېمە بولدى؟ پۈتۈن جەمئىيەتكە كېڭەيدى دېگەن. ھۆكۈمەت ئورگىنىدىن چىقىپ، زىددىيەتلەر ھازىر پۈتۈن جەمئىيەتكە كېڭەيدى. ئەمدىلىكتە ھەر قانداق بىر پەيت پۇل مۇئامىلە ئورگانلىرى گۇمران بولۇشنىڭ پەيتىدۇر. ھازىر جۇڭگو جەمئىيىتىدىكى ھەر قانداق بىر پەيت جۇڭگو جەمئىيىتىدىكى پۇل مۇئامىلە ئورگانلىرىنىڭ گۇمران بولۇش پەيتىدۇر. ئۆي ئىمارەت ئىقتىسادى مازغابى يىمىرىلگەندىن كېيىن، باشتا 2 يىل دېدىمۇ، 4-5 يىل بولدى. ئاللىقاچان يىمىرىلدى دەپ چوڭ-چوڭ شىركەتلەر توغرىسىدا سىلەرگە سۆزلەپ بولدۇققۇ. شۇ شىركەتلەر كەتكەندە ئۆي ئىمارەت ئىقتىسادى گۇمران بولۇشقا يۈزلەندى دېگەن ئىدى. ھازىر بۇنى بىر نەچچە يىل بولدى، 2 يىل بولدى دەپتۇ، بىر نەچچە يىل يىمىرىلدى. ئۇنىڭ زىچ باغلىنىپ كەلگەن پۇل مۇئامىلە سىستېمىسىنىڭ گۇمران بولۇشى ۋە گۇمران بولۇشنىڭ جەريانى كۆز ئالدىمىزدا كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئۆي ئىمارەت ئىقتىسادى گۇمران بولدى، ئۇنىڭغا ئەگىشىپ گۇمران بولىدىغان ئىقتىسادىي ئەھۋال، ئىقتىسادنىڭ جەريانى بىزنىڭ ئالدىمىزدا كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئۆي ئىمارەت ئىقتىسادىنىڭ يار غۇلىغاندەك غۇلاپ، چۈشكەندەك غۇلاپ چۈشۈشى ۋە داۋاملىق چۈشۈشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ نېمىسىگە يېتىپ كەلدى؟ مالىيە. مالىيەگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. مالىيە كىرىمىگە بىۋاسىتە تەسىر كۆرسەتتى. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ مالىيەسى بەرداشلىق بېرەلمەيدىغان بىر ھالغا كەلدى. تۈنۈگۈنلەردىن سۆزلىدۇق. بۈگۈن ئەمدى ئىقتىسادىي ئەھۋال توغرىسىدا يۇقىرىقىدەك ئابستراكت جۈملە، ئابستراكت نەزەرىيەۋى خاراكتېرلىك جۈملە بىلەن بۈگۈنكى جۇڭگو ئىقتىسادىنىڭ نېمە ئىكەنلىكىنى، شۇڭا ھازىر بۇ ئىقتىساد ئالدىدا جۇڭنەنخەينىڭ پاتپاراق ئالاقزادە بولۇپ كەتكەنلىكىنى ئېيتىپ بەردىم. تۈنۈگۈنلەردىن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدىن بىر ماۋزۇدا بىر خەۋەر كەلدى. ئۇ نېمە دېسىڭىز، مۇقىملىقنى قوغداش ياكى دۆلەت ئىچىدە ئامانلىقنى قوغداش خاراجىتى ھازىر مالىيەدىن چىقىرالمايدىغان، خاراجىتىنى مالىيەدىن چىقىرالمايدىغان دەرىجىگە كەلدى. بۈگۈنكى جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى، باشتىكى نېمە دېدۇق؟ مانا كاتتا گەپ ئىكەن جۇمۇ، ئەمما ئېسىڭىزدە بولسا، ۋەتەنداش. ئېكراندا تەيۋەن ۋە ئامېرىكا ئىككى دۆلەتتە شى جىنپىڭنى پەرۋايىغا ئالىدىغان بىر ئادەم يوق. جىم ئولتۇرۇپ، شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى كۈتۈۋاتىدۇ. بىر ئەسكەر چىقىم قىلماي، 1 دوللار خەجلىمەي، شى جىنپىڭ ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنى كۈتۈۋاتىدۇ. ئۇنىڭغا يارىشا بىز بۈگۈن لېكسىيەدە سىلەرگە يۇقىرىقىدەك جۇڭگو ئىقتىسادىي ئەھۋالىنىڭ نېمە ئىكەنلىكىنى يۇقىرىقىدەك تاپشۇردۇق، ۋەتەنداش.